سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي ابستدالو علتاو زيناتات منغستي إثيوبيا حيزيوم كومدما قال سقمتو وسيدلهم زبالهم لعلوات مكوننات حوحات بزملكت زوص حبريتا اب تግራይ ዝርከብ ታሪኻዊ መስጊድ አልነጃሺ ምዕናው ድሕሪ ቅትለት ህጫሉ ህንዴሳ ዝተፈጸመ ቅትለትን ዕንወትን ዝምልከት ዝወጽ ሓበሬታ በጽሕቲ ወርሕ ዝቀተለት ጓል ነስተይቲ መፍራዳን ካልእን ዝድህስስ ዜናታት ሒዘልኩም መጽለኹ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልቲ ንምዃን ሰብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ይዕድመኩም። መንግስቲ ፌደራል ኢትዮጵያ ኣብ ክልል ትግራይ ሕጊ ምኽባር ዝብል ሽም ዝሃቦ ኩናት ድሕሪ ምጅማሩ ብዝወሰደ ስጉምቲ ከም ዝተቐትሉን ኣብ ቀይዲ ዝኣተውን ኢሉ ዝገለጾም ወተሃደራውያን መኮንናት ዝርዝር ኣሽማት ዕላው ገይሩ ኣሎ። حلافي موفار سراويت مكلخال إثيوبيا برغادير جنرال تسفاية آيالو نمعكنا زينا هاغورو أبزهاب مبري سراويت مكلخال مس فدرال بوليس بمخان بزوسودو وسقمتي اتم مكوننات كم استتحزن زتقتلون يحبيرو بركت زبالو مس مرحت حوحات زتسلفو وتهدراويان مكونناتن أبالات فولي حيلن إيدوم كم زهابو زغالس اتحلافي اتم إيدوم نمهاب فقدنياتات زينا بوردما دمسيسنا يوم كبلي تزاريبو ازينا سراويت فدرال برغادير جنرال أب مغلطيو نتل على شدشت ميتي سيفيلاويان كم استقتلوا الزنجر متقعت ماي كادرا كم زمرحو زغالصو كونليل يمانه جبر ميكائيل زركبون بركت زبالو لعلوت وتهدراويان مكوننات كومد ما كلتنا يزوم مرحته كم زقتله يغليصو كابز قصيلو برغادير جنرال سراويت مكلخالن بوليسن إثيوبيا تحابيوم نزركبو لعلوت امرارحه ابالاتن حوحات يكاتتلو مهلاون بمغلاص اتي تفتيش نابص ابيب سفرا ميصيالو كبل يتزاريبو كمونغوتم إيدوم زهبو أبالات مريحنة حوحات منيستر ديئتا منيستر مقعزيان نبر ويزرم مولو قبرز غابير حلافي أوديت كلل تقراي زنبره حلافي سلطنا لمعات تكلل نبر كمون أخبار حق تخلل زركبوهم بتوسخها حلافي بيرو تمرت تكلل آتو بحتا ولد ميكائيل أو هادي بيرو وطن لمعاتن قوطبان حاقوز قبر مريامن مرحقي ينفرست مقالة قبر أملاخي عبيون كم زركبوهم ات حلافي تزاريبو قدم قال سامنتات قدمي منيستر أب أحمد اتم مراحت حوحات زهاد ملو زلو كونتات بدرون نكاتاتولو آلنا إلو كوانت نبره منغست جنا دحيرو اتم مراحتي زلو لبوتات زفلتو سبات اب كباب يوم نزركبو أبلا سراويت مكلخال حبيريتان تهيبهم 10 مليون برغون نوع كم زدالو بمغلاصيو نتا قديم زبلو بدرون نكاتاتولو مالنا زبل زربا زغاراچ مغلص كوصي ترأي زنبره أبز كلل كأ انترفتا كاب كلل أمحرات بجيسا نبشر بزيحة أمنا درت زخونة سبساب كتم محلالف زخالت بالجمويت مع كنزينا كالي زي شراويان ناس معكنات نابكم مقلن كالي كتماتاتن كأتوا كساب حجي كم زي تفقد زلي زغلات أب كل التجراي زحج زلوكينات كبز جمرات حيزو أب استفلالي مع كنا زينا بركت زبولو سيفيلاويان هنساتات عانيوم كومدما متقعتي كبيت برد كم زقات زر مسلتات كزرقح زصنح خوينو حج دما اتياب كل التجراي نتختلتي امنة مسلمنا حدي كابتم زعبي قرستات مخانة زفلت مسجد النجاشي عانيو زرقي حدش سئلتاتيو أم حبرو قصات انترنت كزرقح ترأي زلا نزي مسلتاتون اتيابيويت مع كان زينا اديس ستاندرد زرقي حتى زلا خوينا اتي مسجد كأ ات متقعت بالعلي كم زورد زرقي هاقاف زلو كم مخانة متن ات متقعتنا يكبيت برد كم زخونن اتي عنوات كأ سراويت إثيوبيا متقعتي يقبرو لابزو نبورو غزي بستتكوسا كبيت برد زقات امك خون كم زخئلي قمتات زوهاب زلا كساب حجقنا زي مسجد علت كندي زمت قعتو وريدو كم زغيرو عنو زخاله بره زخونه حبريتا اي وصني زركب እዚ መስጊድ ኣብቲ ብሂጅራ ተባሂሉ ዝፍለጥ ተኸተልቲ እምነት ምስልምና ዝኽተልዎ ነቢ መሐመድ ኣብ መካ ብንጉስ ናይቶም ቁረይሽ ዝበሃሉ ዓሌት በደላት ክወርዶ ምስ ጀመረ ነቶም መካይቱ ናብታ ሽዑ ንግስነት ኣኽሱም ትበሃል ዝነበረት ኣብ ትግራይን ኤርትራን ዝነበረት ንግስነት ከይዶም ኣብ ትሕቲቲ ሩህሩህ ንጉስ ዝበሎ ዕቑባ ክሓቱ ምስ ነገሮም ናብ ንግስነት ኣኽሱም ድሕሪ ምምጾም ካብቲ መጀመርያ ክሰግድሉ ዝሰርሕዎ ከም ዝኾነ መዛግብቲ ታሪኽ ዝሕብሩ ኮይኖም እቲ መስጊድ ከኣ ብሓገዝ መንግስቲ ቱርኪ ኣብ ዝቐረበ እዋን ምሕዳስ تغيرلو نيريو دهرك أتلت هاجالو هندسة بستفلالي كبابيتات أوروميا بزتفتصمو متقعتات سبأو جبنات كم استفتصمه كوميشن سبأو مسالات إثيوبيا بزوج مجلس أفليتو اتسبسب وحدو أبر بعض استفلالي بوتاتات بوجود اللي زتودبو سبات كابنا بوتان داتان قسقسو نسلماويان سبات بزز كحكح كونتات كم زقتلو أكلون سنو أمراون هاسياون كم زبصحو نبرت كم زعنون نبرت كم زفانقولن يتقس اتكوميشن كم زبلو خا ابت متقعت زتساتفو سبات سلتاون زتوهادن متقعت يم زفصم نيرم ات متقعتات دما اب سبأو نز تفصمه قفعن
ምዃንን ገበን ይክብልን ከሎ እቲ መንግስታዊ ኮሚሽን ወሲኹ ድሕሪ ሞት ሃጫሉ ሁንዴሳ ኣብ ዝነበሩ 3 መዓልታት ህይወት 123 ሰባት ክሓልፍን ከሎ ብውሕዱ 500 ሰባት ድማ ኣካላዊ ጉድኣት በፂሕዎም ክብል ይገሊጹ ካብቶም ዝተቐትሉ እቶም 53 ብውልቀ ሰባትን ጉጅለታትን ዝተቐትሉ ኮይኖም እቶም መጥቃዕቲ ዝፈጸሙ ሰባት ከኣ ኣብ ልዕሊ 306 ሰባት እውን ኣካላዊ ጉድኣት ኣብፂሖም 76 ድማ ብሓይልታት ጸጥታ ኢትዮጵያ ክቕተሉን ከለዉ ኣብ ልዕሊ 190 ሰባት ድማ ኣካላዊ ጉድኣት ኣብፂሖም ክብል ይጸብጺቡ ብጀካዚ ድማ ኣብቲ ናይ ናዕብታት ግዜ ብዘጋጠመ ምፍንጃር ባርዕን ካልእ ሓደጋታትን 12 ሰባት ህይወቶም ከም ዝሓለፈ እቲ ጸብጻብ ክሕብርን ከሎ በሽሓት ዝቑጸሩ ሰባት ከኣ ካብ መንበሪ ቤቶም ተመዛቢሎም ኣብ መንበሪ ኣባይቲ ትካላት ንግድን መንግስታዊ ንብረትን ድማ ዕንወትን ዘመተን ኣጋጢሙ ክብል እዩ እዚ መንግስታዊ ኮሚሽን ጸብጻብ ዘርጊሑ ዝርከብ ቤት ፍርዲ ኣሜሪካ ተእንኳ ኣብ ኣሜሪካ ንሞት ተፈሪዳ ውሳነ ክትጽበ ዝጸንሐት ሊሳ ሞንቲጎምሪ መዓልቲ ሞታ ክናወሓላ ንዝቐረበሉ ናይ ይግባይ ሕቶ ነጺግዎ ሊሳ ሞንቲጎምሪ ኣብ 2004 ኣብ ሚዞሪ ዝበሃል ቦታ ንሓንቲ ብጽሕቲ ወርሒ ዝነበረት ሰበይቲ ብምቕታል ነቲ ኣብ ከብዳ ዝነበረ ህፃን ብምስራቕ ገበነኛ ኮይና ስለ ዝተረኽበት እያ ንሞት ተፈሪዳ እቲ ቤት ፍርዲ ኣሜሪካ ሂብዎ ዘሎ ውሳነ እንተተፈጺሙ ኸኣ ሊሳ ሞንቲጎምሪ ድሕሪ ኣስታት 7 ዓመታት ብውሳነ ቤት ፍርዲ ዝተቐትለት ናይ መጀመርታ ጓል ኣንስተይቲ ክትከውን እያ ሊሳ ሞንቲጎምሪ ኣብ ክትቀተለሉ ተወሲኑ ዝነበረ መዓልቲ ኣብ ዝሓለፈ ወርሒ እኳ እንተነበረ ንጉዳያ ዝከታተል ዝነበረ ኣኽባሪ ሕጊ ብኮሮና ቫይረስ ስለ ዝተለኽፈ እቲ መዓልቲ ከናውሕ ድሕሪ ምውሳኑ እቲ ናይ ሞት ፍርዳ ዝፍጸመሉ መዓልቲ ናብ ዕለት 12 ናይ ዝወርሒ ተናዊሑ እዚ ይኹን እምበር ጠበቓ ሰብ ብምኽንያት ለበዳ ኣብ ምዕጻውን ከሎ እቶም ክፋነውዋ ዝግብኦም መቕረባውን ክበጽሕዋ ስለ ዘይክእሉ መዓልቲ ይናወሓላ ዝብል መከራኸሪ ሓሳብ እኳ እንተምጽአ ቤት ፍርዲ ንሓሳብ ኣኽባሪ ሕጊ ብምድጋፍ እቲ ውሳነ በቲ ዝተባህሎ መዓልቲ ክፍጸም ውሳነ ይሕሊፉ እኳ እንተሎ ጠበቓታታ ግና ነቲ ውሳነ ብምቁዋም ዳግማይ ይግባይ ከም ዝብሎ ኣፍሊጦም ኣለዉ ኣብ ታሪኽ ኣሜሪካ ብውሳነ ቤት ፍርዲ ዝተቐትለት ናይ መወዳእታ ጓል ኣንስተይቲ ቦኒ ሄድ ኮይና ንሳ ብ1953 እያ ተቐቲላ ብሕጂ ክፍጸሙ እዮም ዝበሃሉ ዘለዉ ናይ ሞት መቕጻዕትታት እንድሕር ኩሎም ተፈጺሞም ከኣ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ዝሓለፈ ሓደ ዘመን ኣብ ዘበነ ስልጣኑ ዝበዝሐ ናይ ቤት ፍርዲ ናይ ሞት ውሳነታት ዝረኣየ ፕሬዚደንት ኣሜሪካ ክኸውን እዩ ሓድሽ ዓሌት ኮሮና ቫይረስ ካብቲ ዝጸንሐ ዝለዓለ ናይ ምትሕልላፍ ተኽእሎ ከም ዘለዎ ሓደ መጽናዕቲ ገሊጹ እቲ ሓድሽ ዓሌት ነቲ ብኤአር ናምበር ዝፍለጥ ምርባሕ እቲ ቫይረስ ካብ 0.4 ክሳብ 0.7 ከም ዝዕብዮ እቲ መጽናዕቲ ዘረድእ ኮይኑ ኣብ ብሪጣንያ ኤአር ናምበር ካብ 1.1 ክሳብ 1.3 ዝግመት ብምዃኑ መልከፍቲ ክጎድል እንተኮይኑ ትሕቲ 1 ክኸውን ከም ዘለዎ ይዝግለጽ ምምሕላፍ እቲ ሓድሽ ዓሌት ኮሮና ቫይረስ ኣብዚ እዋን ምዕጻው ናይ ዓዲ እንግሊዝ ብ3 ዕጽፊ ከም ዝወሰኸ ምልባዕቲ ዝጸንሐ ዓሌት ግና ብ3 ዕጽፊ ከም ዝጎደለን እቲ ዝተኻየደ መጽናዕቲ ወሲኹ ሓቢሩሎ እቲ ቫይረስ ከኣ ኣብ ትሕቲ 20 ዓመት ብፍላይ ድማ ኣብ ተምሃሮ ካልኣይ ደረጃ ዝዕድሚኦም ዝያዳ ብቁልጡፍ ይላባዕ ከም ዘሎ ኣቐዲሞም ዝተገብሩ መጽናዕትታት ይሕብሩ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም